بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں مصطفیٰ خادم دی طرفوں سارے دوستاں کوں السلام علیکم۔ السلام ورحمۃ اللہ۔ بعد ہک میرے واسطے انتہائی خوشی دا مقام ہے، میرے کول ݙو معتبر ہستیاں، سید زادہ یاسین عباس شاہ صاحب بخاری صاحب تے انہاں نال پروفیسر شعبان دھلن شعبان صاحب، جیڑھے کہ تریں کتابیں دے خالق ہن۔ او تریں کتاباں وی موجود ہن ایں وقت، تے او انہاں دا خالق تخلیق کار وی موجود ہے۔ انہاں دی کمال مہربانی ہے جو تقریب تے جھوک تے تشریف گھن آئے، انتہائی خوشی تھئی ہے۔ میرے نال میزبانی دے طور تے جیڑھے میں شعراء کرام میرے وسیب دے ہن، میں انہاں دے آدر واسطے انہاں کوں تبلیغ ݙتی ہے۔ عارف رتکاݨی، سعید ماہر صاحب، طارق ناظم صاحب، افنان سنجرانی صاحب، ندیم کامل صاحب تے نعمان نومی صاحب تے رشید صابر صاحب۔ اے ایویں سمجھو، اے مصطفیٰ خادم ہن تہاݙے آدر واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے سئیں۔ ہݨ جو میرے لائق فرمان ہے۔ سب توں پہلے شکر گزار ہیسے مرشد، وقت ݙتے وے اور محبتاں ونڈائے وے، دوست کٹھے کیتے وے، اور میکوں اے خوشی تھیندی پئی ہے کہ میری کتاب تریجھی ہݙ ورتی جیڑھے ویلے آئی ہے تے او انہاں دے بدست مبارک توں جیڑھے انہاں دی تقریب رونمائی تھیندی پئی ہے اور کیتے وے اور تساݙی محبتاں ہن۔ ایندے نال سلسلہ تساکوں جیویں پتہ ہے فن و فنکار دے وچ میں ہر روز تساکوں ہک نویں فنکار نال ملوینداں اور مشاہیر سرائیکی زبان و ادب نال تساکوں ملوینداں۔ ایں حوالے نال مصطفیٰ خادم صاحب کنے اساں حاضر ہیں اور انہاں دے بارے دے وچ تساں جیڑھے تساݙے سوال ہن او انہاں دے پچھیندے ہیں اور انہاں کنے تساکوں جواب سݨویندے ہیں۔ تے تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو، محبتاں ونڈیسو۔ تساں کمنٹس دے وچ کوئی وی سوال مصطفیٰ خادم صاحب کنے پچھ سڳدے وے۔ امید ہے او تساݙے سوالاں دا ضرور جواب ݙیسن۔ تے میں الوینداں، تساں ویڈیو شیئر کرو۔ تے سرکار سب توں پہلے ݙسیسو کہ تساݙا ڄمݨا کݙاں اور کتھاں تھیا؟ میں اتھی دائرہ دین پناہ پزادی وچ ٻیٹھا سئیں۔ جی۔ تے ڄم ڄا وی بزرگ ایویں آہدے نی اتھائیں تھیا۔ ماشاءاللہ۔ 5 جولائی 1956 تے ریکارڈ۔ ریکارڈ، ماشاءاللہ۔ ریکارڈ۔ اچھا، تساݙا اصل تے قلمی نام کیا ہے؟ میرا اصل نام غلام مصطفیٰ ہے سئیں۔ جی۔ خادم تخلص وی ہے تے خادم دی ہک ٻئی وجہ وی ہے۔ جی۔ اساں لوک مزاور خدمت گزار ہوں دائرہ دین پناہ سرکار۔ جی۔ ماشاءاللہ۔ اوں نسبت نال خادم پوری قوم ساری سݙیندی ہے۔ جی۔ ویسے بائی کاسٹ جیڑھا ہے نا اساں جٹ مکمل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک۔ ہݨ او مریدین جیڑھے ہن، او چونکہ آپ کنوارے ہن، تے انہاں دے اساں اے متولیان ہی جیڑھا کجھ ہیں، اوں نسبت نال مریدین جیڑھے ہن، اساں کوں مخدوم وی سݙدن۔ تے میری ذات کوں خوشی خادم سݙا ݙتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ اے بݨیا بݨایا خاندانی موروثی تخلص ہے جیڑھا ہن۔ واہ۔ ازدواج زیست اتے آل اولاد بارے ݙسیسو سر۔ زوجہ محترمہ ہک ہے سئیں، اللہ ان کوں سلامت رکھے۔ آمین، آمین۔ 84 وچ میں شادی کیتی ہے سئیں۔ چار بیٹے ہن، چار بیٹیاں۔ ماشاءاللہ۔ ہک بیٹا پچھلے سال 32 سال دی عمر دا تھی کے شادی شدہ، او اللہ سنبھال گھدا، اللہ۔ اوئے ہوئے ہوئے، انا للہ و انا الیہ راجعون۔ لال ہن پئے۔ باقی شادی شدہ ہن، ہک پڑھدا ودے تھوڑے رحیم یار خان۔ ماشاءاللہ۔ خواجہ فرید یونیورسٹی وچ بی ایس کریندا پئے، ایم ایل ٹی وچ۔ ماشاءاللہ۔ لاسٹ سیمسٹر ہے۔ جون جولائی تے او انشاءاللہ فارغ تھی کے آوسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سرکار، اے شغل تساݙا کیا رہ ڳئے؟ ملازمت؟ جی ہاں، بالکل ملازمت رہ ڳئی ہے۔ سݨو، میں آپ ݙسی ونڄاں، تساں ڈیٹیل نہ پچھسو۔ کہ میں 72 وچ میٹرک کیتی۔ جی۔ 75 وچ میری نوکری تھی ڳئی شناختی کارڈ دے محکمے وچ بطور رجسٹریشن کلرک دے۔ جی۔ ولا 82 وچ میں، نہ، 78 وچ ولا کیتا میں ایف اے۔ 82 وچ ولا کیتا بی اے۔ ولا محکمے جیڑھا ہے نا، او بی اے لیول دی پوسٹ سٹیٹسٹیکل اسسٹنٹ تے میں تعینات کر ݙتا۔ ماشاءاللہ۔ ولا 2003 وچ میں ایل پی آر گھن تے ریٹائر تھی ڳیا۔ ماشاءاللہ۔ اچھا، اے تساݙے او کیڑھے محرکات ہن جیڑھے تساکوں ادب والے پاسے گھن آئے؟ اے تاں کہیں محرکات دا کوئی بہانہ آکھ سڳدو، ورنہ تے خدا داد صلاحیت ہے، بندے دے کہیں دے اندر ہوندی ہے۔ ورنہ ݙکھ سانجھے ہن، محرومیاں سانجھیاں ہن، محبتاں دے وارداتاں وی سانجھیاں ہوندیاں ہن، جی۔ مشترک آندیاں پئن۔ تے انہاں دے محسوس کرݨ دے اپݨا اپݨا انداز ہوندن۔ جیڑھی صلاحیت توں خدا ݙتی ہے، او تساں اوکوں کیڑھے رنگ یوٹیلائز کریندے پئے ہو، ایندا تساں حساب رکھݨا، حساب ݙیوݨا۔ بالکل، بالکل۔ باقی رسماً طور تے جیویں محبتاں دا محرک تھی سڳدے۔ واہ، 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 واہ۔ اچھا، شاعری دا آغاز کݙاں اتے کیڑھی صنف؟ سرائیکی دی صنف تاں سئیں ایرا میں سمجھدا ݙوہڑے کوں۔ واہ۔ اور نیو جنریشن تاں خیر انہیں کولوں مکردی ویندی ہے، بلکہ اکثر مکر ہی ڳئے۔ ݙوہڑے کولوں وی مکر ڳئے، کافی کولوں وی مکر ڳئے، کافی دی ہیئت تبدیل کر ݙتی نے۔ میں انہیں دوستیں کوں آہدا ہوناں کہ بے شک تساں صنف کولوں مکرو نہ، نہ اوندی ہیئت تبدیل کرو، اوندے مضامین بدل ݙیو۔ جی، بالکل۔ عصری تقاضے دے مطابق۔ واہ واہ، سوہݨی ڳالھ۔ بہرحال، او جیویں انہاں دا دل آکھے، میں ݙوہڑے کولوں کیتا سی سن 75 اچ تقریباً، 75 کولوں وی پہلے، 73، 74، اس طرح 75 میں اس واسطے کاؤنٹ کرنا جو 75 باقاعدہ میں سٹیج تے آ ڳیا۔ واہ، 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 واہ۔ میں لکھدا اوں کولوں پہلے دا ودا ہاں۔ اچھا، تے ہݨ توݨی تساݙے کتنے مجموعے آ چکے ہن؟ میرے سئیں ایں وقت تک ست کتاباں آ چکے ہن۔ ماشاءاللہ۔ پہلی پہلی 93 وچ سرائیکی ادبی سنگت، پاکستان سرائیکی ادبی سنگت کراچی والے چھاپی ہئی۔ جی۔ پارت دے ناں نال۔ پارت۔ 1993 وچ۔ ہاں۔ ولا 1996 وچ ݙو کتاباں آیاں ہن، لوہار لہجے تے ٻی ذکر محمد و آل محمد تے مشتمل پنج کݨی۔ واہ واہ۔ اے ݙو کتاباں آیاں ہن سئیں۔ ولا 2000 وچ آئی بھانج دے ناں نال چھوٹا کتابچہ 48 صفحے دا، جی۔ جیندے وچ ݙوہڑے تے قطعے وغیرہ تے اچ دا۔ 2010 وچ ول آئی پورھیا۔ جی۔ تے 2017 وچ ول آئی پناکی ذکر محمد و آل محمد۔ واہ واہ۔ پنج کݨی وی اوندے وچ شامل۔ جی۔ 365 صفحے دی کتاب ہے۔ اوندے وچ او پچھلی وی شامل کر ݙتی؟ پچھلی وی شامل اور ڈیٹ وائز۔ اچھا۔ پہلی ڈیٹ، یعنی 75 کوں گھن کے 17 تک۔ جی۔ جیڑھا کلام آ، او ڈیٹ وائز ہے۔ اکثر میں، واہ، واہ، عادت ہے کہ میں جو چیز لکھدا، ہک شعر کلھا تھئے، جی۔ اوں ڈیٹ پاس۔ ڈیٹ، واہ، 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 واہ۔ اچھا، ولا انہیں اے تھئے کہ میری اے غلطی ہے یا اچھائی ہے جو میں اوندا میک اپ نہیں کیتا۔ واہ۔ جیڑھی 75 وچ ڳالھ کیتی، او اونویں رہݨ ݙتے۔ واہ، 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 واہ۔ جیویں آئے۔ تاکہ پتہ چلے بھئی اے ارتقا والے پاسے ویندا پئے یا معکوس ترقی والے پاسے ویندا پئے۔ واہ، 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 واہ۔ بندہ 42 سال پہلے کیا بیٹھا تھا، 42 سال وچ کیا بیٹھا۔ واہ۔ بس او آ ڳئی سی۔ ولا 21 چ آئی ہے وہیند۔ وہیند۔ جی۔ تسلسل کوں آکھ سڳدے ہو، واہݨ آکھ سڳدے ہو۔ جی، بالکل۔ وہیند اونوں۔ اور اے کیڑھی صنف دے وچ؟ اے تقریباً میرا انہیں مذہبی توں ہٹ کے، جی۔ ٻیاں جیڑھیاں پنج کتاباں ہن، او قطعے ݙوہڑے والے کوں الگ کر ݙیو۔ جی۔ ٻیاں جیڑھیاں ہن چار، او ہکو پیٹرن the پئے نیں، پابند نظم، آزاد نظم، ݙوہڑا، غزل، واہ۔ اے سارے چیزاں۔ واہ۔ مسدس وی اوندے وچ؟ مسدس وی اوندے وچ۔ ہی جیڑھی ہݨ آئی ہے، ایندے وچ غزلاں تقریباً 125 دے لگ بھگ غزل ہے۔ واہ۔ پہلی جیڑھی پارت ہے، اوندے وچ وی 58، 60 غزلاں ہن۔ واہ، واہ۔ او اوں وقت دے مطلب دوستاں دا تجزیہ آ جو بھئی اے پہلی کتاب ہے سرائیکی دی، جیندے وچ غزلاں اتنی تعداد ہے۔ واہ، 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 واہ۔ بالکل، بالکل۔ یعنی اے تساں 93 ݙسݨے پئے وے، 93 دے وچ پہلی کتاب ہوئی تے اوندے وچ اتنی تعداد دے وچ غزلاں۔ واہ، سوہݨی۔ اچھا، ہݨ اے ݙسیسو کہ جیویں تساں ݙسݨے پئے ہو، 21 تک تاں کتاب آ ڳئی۔ ہݨ 22، 23 دے وچ؟ 22، 23 دی کوئی کتاب نہیں آئی سی۔ ہݨ میرا ارادہ ہے، فرصت دا مسئلہ ہونا نا سارا۔ جی، جی۔ تے مولا کرم کریسی، کوئی سبب بݨ ویسی، تے میں سارے کتابیں کوں یکجا کرݨ چاہندا۔ مذہبی تاں تھی ڳئی، جی۔ او پناکی ساری آ ڳئی نا، جی، جی۔ پنج کݨی وی آ ڳئی، باقی وی آ ڳئی۔ جی۔ تو او تو پناکی جو ہے تو ٹردی پئی ہے نا سی۔ واہ، بالکل۔ ہک قصیدہ تھی پوندے، او شامل کر کے ٻیا ایڈیشن کر کے۔ جی۔ نہ، جو ہکو راہݨے ہوندا۔ ٹھیک ہے۔ واہ، واہ۔ تے باقی کوں وی میں اکٹھا کر کے تے کہیں ہک جلد وچ آن کے اوکوں کوئی ہک ناں نال۔ کلیات۔ کلیات، اوکوں ناں کوئی ݙے ݙتا ونڄے۔ جی۔ او کلیات ہوسی، جی، ٹھیک ہے۔ اچھا، اوندے وچ اے ترتیب تساں ایہو پلان کیتی کھڑو کہ ترتیب اوہا رہسے؟ اوہا، اوہا، پیٹرن او ہکو۔ اچھا۔ یعنی ہک پارت کتاب وچ اگر پہلے غزلاں آ ڳئن تاں ولا اوندے بعد اے نہیں جو اتھوں کڈھ کے غزلاں کٹھیاں کراں، نہ، پارت پورے ہی نال آسی۔ ہاں، البتہ تاثرات والے جیڑھے صفحات ہن او کڈھ ݙتے ویسن۔ ہاں۔ صفحے نہ، بالکل۔ ضیاع نہ تھیوے، او صفحے بچ ویسن۔ واہ واہ، دوستو، مصطفیٰ خادم صاحب نال سوہݨی گفتگو کریندے پئے ہاسے اور انہاں کنے تساں سݨے ڄاݨ سنڄاݨ، جیڑھے تساݙے سوالات ہن، او میں سارے انہاں کنے پچھے۔ یقیناً تساکوں جواب مل ڳیا ہوسی۔ جیڑھے ریسرچ اسکالرز میکوں کال کر کے آہدے پئن سی، اساݙا اے سوال وی پچھیجو تے اے وی پچھیجو، او تساݙے سوال میں پچھ گھدن۔ تے تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تے میں مصطفیٰ خادم صاحب کنے درخواست کریندا، حضور اساکوں کجھ ایویں سݨوو چا۔ اے ہݨ میں اتھاں چلے نا تے تساں اساکوں وی نا سݨوو ہݨ۔ اے بے لو چا۔ اے بے لا بے۔ جی، جی۔ میں سرکاری میں ہک، چونکہ اڄ دور غزل دا ہے۔ صحیح، صحیح۔ تے میکوں میں شروع توں ہی تھرک سمجھو ہوندی ہے جی، اوکھا قافیہ۔ آہا۔ تے چھوٹی بحر۔ واہ، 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 واہ۔ مطلب طبع آزمائی تاں ہر ایں اچ کیتی ہے تقریباً۔ تے ݙو ترے شعر وی یاد ہوندے پن۔ بسم اللہ۔ ݙوجھا لفظ قافیہ ہے تقریباً۔ جی۔ اچھا۔ واہ۔ عجب کہاݨی ہے زندگی دی۔ واہ۔ عجب کہاݨی ہے زندگی دی، تڑپ نشانی ہے زندگی دی۔ واہ، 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 واہ۔ عجب کہاݨی ہے زندگی دی، تڑپ نشانی ہے زندگی دی۔ واہ۔ اتھاں ایہو کجھ، اتھاں سبھو کجھ۔ آہا، واہ۔ اتھاں ایہو کجھ، اتھاں سبھو کجھ۔ اے خوش گمانی ہے زندگی۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ سبھو کجھ۔ اے خوش گمانی ہے زندگی دی، زندگی دی۔ عقل بزرگی شعور شیشہ۔ آہا، ہا۔ واہ، واہ۔ عقل بزرگی شعور شیشہ۔ جنوں جوانی ہے زندگی دی۔ واہ، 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 واہ۔ اور ہک کیفیت محسوس کریسو کہ سڄݨ دا آوݨ، ونڄݨ، نہ آوݨ۔ آہا، اچھا۔ آہا۔ واہ، واہ۔ کیا انداز ہے، واہ، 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 واہ۔ سڄݨ دا آوݨ، ونڄݨ، نہ آوݨ، نقل مکانی ہے زندگی۔ واہ، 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 واہ۔ بہت بڑھیا۔ سڄݨ دا آوݨ، ونڄݨ، نہ آوݨ، نقل مکانی ہے زندگی دی، زندگی دی۔ آہا۔ ترے شعر۔ جی۔ صحیح۔ ݙیوا کے سفریں دی اور اڳوں تے۔ اچھا۔ ݙیوا کے سفریں دی اور اڳوں تے۔ تہاݙے پاسے شاید امک آہدے ہوسن۔ جی۔ یا اے اکساوݨ۔ اچھا، جی۔ یا، یا، ٹھیک ہے۔ ݙیوا کے سفریں دی اور اڳوں تے۔ واہ۔ سڄݨ سبھے ڳئن ٹر اڳوں تے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ کیا خوبصورت انداز ہے، واہ، واہ۔ ݙیوا کے سفریں دی اور اڳوں تے۔ واہ، واہ۔ سڄݨ سبھے ڳئن ٹر اڳوں تے۔ پچھوں تے مڑ کے نہ ڳالھ مڑکے۔ ٹھیک ہے۔ واہ، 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 کیا بات ہے۔ پچھوں تے مڑ کے نہ ڳالھ مڑکے، تلاش جیوݨ دے گر اڳوں تے۔ واہ، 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 واہ۔ تلاش جیوݨ دے گر اڳوں تے۔ واہ۔ خدا دا انعام ہے حیاتی۔ آہا۔ گزار کر کے شکر اڳوں تے۔ واہ، واہ، واہ۔ خدا دا انعام ہے حیاتی۔ آہا، ہا۔ گزار کر کے شکر اڳوں تے۔ واہ، ہا۔ کوئی بھر کے ݙیوے یا بھن بھکاوے۔ ہائے ہائے، واہ، ہائے ہائے۔ کوئی بھر کے ݙیوے یا بھن بھکاوے، آہا۔ فقیر کرݨے منگر اڳوں تے۔ آہا، کیا بات، واہ، واہ، کیا بات۔ واہ، واہ، بہت ہی خوبصورت انداز۔ واہ، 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 واہ۔ کوئی بھر کے ݙیوے یا بھن بھکاوے، آہا، ہا۔ فقیر کرݨے منگر اڳوں تے۔ آہا۔ واہ، واہ۔ نہ مندر سینہ سمندر خادم۔ آہا۔ نہ مندر سینہ سمندر خادم۔ آہا، واہ۔ لکا نہ ہنج، ٹور در اڳوں تے۔ واہ، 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 بہت ہی خوبصورت۔ واہ۔ جی ہاں، بس ایویں جتنی دیر تے او کرن، کوئی ایسے کوئی ہک ایویں بند سݨو چا۔ ہاں، بند کر ݙیواں۔ واہ، واہ۔ ڈھیر وائرل تھیا رہ ڳئے۔ جی، بسم اللہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں۔ اچھا۔ آہا۔ جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ واہ، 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 واہ۔ تصویر تے نظراں نہیں ٹکدیاں۔ جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ واہ۔ جیکوں سوچ کے گنگے تھی ڳئے ہیں۔ آہا۔ جݙاں اوں الوایا کیا تھیسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جݙاں نندراں کھس کے اوں خادم کوئی خواب ݙکھایا کیا تھیسی۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندے ہجر ستایا کیا تھیسی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ صدق اللہ العظیم۔ جی، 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 بسم اللہ۔ توں نندر ہوسیں، بے نندر اساں، چوکاٹ جناب دی چم ڳئے۔ واہ، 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 واہ۔ توں نندر ہوسیں، بے نندر اساں، چوکاٹ جناب دی چم ڳئے ہیں۔ تیکوں خوابیں وچ مصروف ݙٹھے، تھئے اپݨے آپ وچ گم ڳئے ہیں۔ واہ، واہ۔ تیکوں خادم کیا تفصیل ݙسوں، بس رات پریں تئیں گھم ڳئے ہیں۔ واہ، واہ۔ تیݙی تانگھ اچ تارے ڳݨدے ہوئے، سکھ ساتھ ݙتے اساں سم۔ واہ، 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 بہت خوب۔ ٹھیک ہے۔ اتلا، اتلا۔ اتے والا۔ دوستو۔ چلدا، نہ، چلدا۔ واہ۔ کاڑے نو، کاڑے نو، بسم اللہ۔ جلدی، جلدی کوئی، او چلسی۔ اچھا۔ چلسی۔ اے مجھے ترائے بند ہن۔ ہاں، بسم اللہ۔ ہک ہک قافیے دے۔ اچھا۔ انہیں کوں لکھݨ دی وتھی جیڑھی ہے، او ہک ہک سال دی۔ واہ، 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 واہ۔ ترنہائیں بندیں اچ کنسپٹ جیڑھا ہے، پار اروار دا ہے۔ واہ، واہ، کیا بات۔ او ݙو جہان نہیں سمجھ سڳدے بندہ۔ واہ، واہ۔ اوویں ہر پار دا ہک اروار ہے، ہر اروار دا ہک پار ہے۔ واہ، واہ، بالکل، بالکل۔ او ہے کہ نہیں پار دے واسی، نہیں پار دے واسی غرض رکھی۔ ہاں۔ اروار جیویں کوئی جتھ رل ڳئے۔ ٹھیک ہے۔ واہ۔ ہیں مونجھ توں جذبے جیوݨ دے، جند جھوک توں کر کر وتھ رل ڳئے۔ ہائے۔ بے ارمان ہزاراں تھئے۔ کوئی کتھ رل ڳئے، کوئی کتھ رل ڳئے۔ واہ، واہ۔ نہیں خادم پار اروار چنڳا، روح اتھ رل ڳئے، بت اتھ رل ڳئے۔ واہ، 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 واہ۔ نہیں خادم پار اروار چنڳا، روح اتھ رل ڳئے، بت اتھ رل ڳئے۔ اور توں نال امان دے اتھ پہنچیں، تیݙی یاد امان اچ اتھ رہ ڳئی۔ آہا۔ واہ، واہ، واہ۔ تیݙی یاد امان اچ اتھ رہ ڳئی۔ تیݙی مونجھ توں نہیں منہ موڑ سڳی۔ ہر مونجھ متھیندی متھ رہ ڳئی۔ واہ۔ نہیں پار اروار کوں وتھ خادم، ایویں وہم اچ وسدی وتھ رہ ڳئی۔ تیݙی سک نہیں ناں تبدیل کیتا، سک سک رہ ڳئی بھاویں جتھ رہ ڳئی۔ واہ، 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 واہ۔ آخری بند، ایں ہکے قافیے دا تے ولا پیر دا۔ آہا۔ واہ، واہ، اچھا۔ تے توڑے ملدا نہیں، موجود ہوندی۔ ہاں۔ جئیں وقت جناب کوں جتھ ملدا۔ آہا۔ واہ، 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 کیا بات ہے، واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ توڑے ملدا نہیں، موجود ہوندی۔ آہا۔ جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ تیݙا شوق شراکت شاہ رگ دی۔ آہا۔ کیوں قرب ونڄا کے وتھ ڳولاں۔ واہ۔ ہن خادم پار اروار تیݙے۔ بھاویں اتھ ڳولاں، بھاویں اتھ ڳولاں۔ کونین دا انت قیامت ہے، ایندے بعد رساں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ دوستو، پروگرام فن و فنکار دے اڄ اساݙے جیڑھے مہمان ہن، مصطفیٰ خادم صاحب، بلکہ میں آکھاں مخدوم مصطفیٰ خادم صاحب، تاں انہاں نال اساݙا جیڑھا اے سیشن ہا، اے مکمل تھئے اور اساں جیڑھے شاعر دوست ہن، انہاں کوں سݨدے ہیں اور اساں ݙوجھے سلسلے دا آغاز کریندے ہیں اور سب توں پہلے سرکار سعید ماہر صاحب اپݨا کلام سݨیسن۔ واہ۔ اتھوں تھوڑا جیہا اتھوں۔ جی، جی۔ دوستو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ صرف ݙو چار شعر۔ واہ، واہ۔ آسانی نال، آسانی نال۔ میں انشاءاللہ دعوے نال آہداں کہ بسم اللہ دی ردیف وچ ایں علاقے وچ پہلے میں لکھیا۔ واہ، واہ، واہ۔ اوندا ہک شعر۔ صحیح۔ جݙاں غمگین تھی کے میں تیݙی یاد اچ قلم چیناں، خیال آپیاں سدھیج آندن، غزل آہدی ہے بسم اللہ۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ زبردست بھائی۔ کیا بات ہے۔ واہ، جݙاں شروع۔ شروع کرو۔ ہاں، ہاں۔ اچھا۔ ہک تم شعر پڑھی۔ واہ، واہ۔ تیݙے کوچے جݙاں آواں، اجل آہدی ہے بسم اللہ۔ ہاں، ہاں، واہ، واہ۔ ایویں آکھوں جو رادھی دی فصل آہدی ہے بسم اللہ۔ واہ، واہ۔ مکرر، مکرر۔ واہ۔ تیݙے کوچے جݙاں آواں، اجل آہدی ہے بسم اللہ۔ ہاں۔ ایویں آکھوں جو رادھی دی فصل آہدی ہے بسم اللہ۔ بسم اللہ، واہ، واہ۔ کوئی پاڳل، کوئی بسمل، کوئی بے سدھ، کوئی لاشے۔ واہ، واہ۔ اوندی اکھ وار کر ویندی ہے، ول آہدی ہے بسم اللہ۔ واہ، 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 واہ۔ بھنور وچ ٻݙدی ٻیڑی توں جݙاں ݙیہداں میں ساحل دو۔ واہ۔ تباہی دا جوڑ کے قسمت سمل آہدی ہے بسم اللہ۔ واہ، واہ۔ جݙاں غمگین تھی کے میں تیݙی یاد اچ قلم چیناں، خیال آپیں سدھیج آندن، غزل آہدی ہے بسم اللہ۔ واہ، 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 واہ۔ سعید اتنا حسین ہے میݙا سوہݨا، بس جو کیا آکھاں۔ سمجھ خلقت اوکوں یوسف مثل آہدی ہے۔ بسم اللہ۔ واہ، واہ۔ اور ٻیا ہک شعر ہے۔ جی، بسم اللہ۔ جو ساݙے وݙکیں نہر ݙے کے مزاریں کوں بچایا ہا۔ واہ، واہ۔ واہ، واہ۔ اساں دریا دی مݨ تے رہ کرائیں وی پیاسے ہیں۔ واہ، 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 واہ۔ ایویں محسوس تھیندی ہے ساکوں الفاظ دی آمد۔ واہ، واہ۔ پیغمبری یا ولایت دے کݙاہو۔ آہا۔ کیا بات۔ زندہ باد۔ کیا بات۔ واہ، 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 واہ۔ ایویں محسوس تھیندی ہے ساکوں الفاظ دی آمد۔ پیغمبری یا ولایت دے کݙاہوں آسے پاسے ہیں۔ واہ، واہ۔ میکوں ݙوہڑا لینا۔ میکوں بھل ہئی میݙے اکھیاں سنگ رل تیݙیاں اکھیں چلسن۔ میں اڄ اے دھوکا کھادا ہے، کل تیݙیاں اکھیں بھلسن۔ نئیں راہݨی نت اے چمک دھمک، ڈھل تیݙیاں اکھیں ڄلسن۔ جݙاں ماہر اکھیں نوٹ ڳیا، ول تیݙیاں اکھیں۔ ول تیݙیاں اکھیں کھلسن۔ اور میں نمونہ طور ہک سرائیکو۔ آ اکھیں دے نیر نگال اچ رڄ کے لوڑیاں پا۔ یاد ای جݙاں جھوک میݙی دے پاسوں لنگھدا ہاویں، ساوݨ منگدا ہاویں۔ واہ، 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 واہ۔ اور ہک ٻی شے، ایکوں میݙی دیوانگی سمجھو تے بھاویں جدیدیت۔ جوانگی سمجھو۔ میں ہک نویں صنف سخن ݙیندا وداں سرائیکی کوں۔ فی الحال تے ایکوں لوک مذاق سمجھن۔ ٹھیک ہے۔ جیکوں میں عنوان ݙتی پیاں آپ خوردی دا۔ واہ، واہ۔ ہک آپ خوردی نمونہ دے طور تے سݨانا پیاں۔ صحیح۔ جیویں بندہ آپ خورد لیندا ودا۔ خود کلامی۔ خود کلامی اردو وچ۔ جی، جی۔ سرائیکی وچ آپ خوردی گھٹ ودھ لکھدے پئے۔ بالکل۔ جی۔ او ہے، ہݨ ہک غریب دی ٻال اپݨے منہ سر تے آہدی ٻیٹھی ہے۔ اماں میݙو بکھیاں اکھیں کیتلو تکیندی ہے، میݙے کولوں کیت دی امید رکھیندی ہے۔ نت نویں قصے گھڑ میکوں ٹھڳلیندی ہے، ڳالھیں ساریاں ویڑھے دیاں میکوں سݨویندی ہے۔ کل دھی فلانے دی اتھاں پرنیج ڳئی ہے، جی کھادے کچلا شودی دفنیج ڳئی ہے۔ میݙے بارے لوک ایکوں ڳالھیں سݨویندے ہن، میکوں پتے کیڑھے کیڑھے لوش مریندے ہن۔ میکوں ہی مسیت پچھے پڑھیے قرآن ہے، قرآن میں ڳئی ہاں سکول تاں وی ݙتا ہے دھیان میں۔ حافظ قرآن بݨ بی اے کیتی ٻیٹھی ہاں، شکوے تاں ڈھیر ہن لب سیتی ٻیٹھی ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ ادا پریشان ہے تے بابا مجبور ہے، اللہ سئیاں ایندے وچ میݙا کیا قصور ہے؟ نہ میݙی شکل ہے، نہ بابے دی جگیر ہے، دھمی دھمی ہتھ تے شادی دی لکیر ہے۔ ہوسی ہک ݙینہہ جݙاں بݨساں کنوار میں، ویندی واری انہاں کوں وی رویساں زارو زار میں۔ ݙولی میݙی جڳ the routine توں نرالی ہوسی، کپڑے وی نویں ہوسن، تلی مہندی آلی ہوسی۔ کھٹڑے تے ݙولی ہوسی، چار بندے چیسن میکوں انشاءاللہ میݙے گھر چا۔ واہ، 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 واہ۔ کتنے خوبصورت انداز دے وچ سعید ماہر صاحب اساکوں سݨویندے پئے ہن اور خود کلامی جیڑھی انہاں سݨوائی ہے، یقیناً اے ہک سرائیکی ادب، آپ خوردی۔ جی، بالکل، بالکل۔ خوبصورت انداز دے وچ اچھی صنف ہے، اچھی صنف ہے اور یقیناً اینکوں نوجوان وی لکھݨ شروع کریسن، جیڑھے توݨی انہاں تک پہنچسے اور ضرور لکھسن۔ اے ہک ٻہوں خوبصورت اضافہ ہے ادب دے وچ۔ اور ایویں اساݙے جیڑھے اڳلے دو شاعر ہن، نعمان نومی صاحب اپݨا کلام پیش کریسن۔ السلام علیکم دوستو۔ مصطفیٰ خادم سئیں کنے اجازت چاہندے ہیں۔ غزل دے شعر۔ مونجھ دے منظر تیں نئیں ݙٹھے، اکھیاں دے شر تیں نئیں ݙٹھے۔ واہ، واہ۔ مونجھ دے منظر تیں نئیں ݙٹھے، اکھیاں دے شر تیں نئیں ݙٹھے۔ شالا سنگتی کوئی نہ نکھڑی، نکھڑݨ دے ݙر تیں نئیں ݙٹھے۔ واہ، واہ۔ شالا سنگتی کوئی نہ نکھڑی، نکھڑݨ دے ݙر تیں نئیں ݙٹھے۔ اور سر دے بھرݨے کرݨے پوندن، اوکھے سفر تیں نئیں ݙٹھے۔ واہ، واہ۔ مہربانی۔ ویسے بݨ کے دل کھس گھندن، پیار اچ مکر تیں نئیں ݙٹھے۔ پیریں ہیٹھ زمین نئیں رہندی، عشق دے چکر تیں نئیں ݙٹھے۔ واہ، واہ۔ پیریں ہیٹھ زمین نئیں رہندی، عشق دے چکر تیں نئیں ݙٹھے۔ نومی عشق توں بچ کے راہویں، اجڑے ہوئے گھر تیں نئیں ݙٹھے۔ واہ، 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 واہ۔ بسم اللہ۔ من وچ مونجھ سما ڳئیں آخر، روڳ میݙے ڳل پا ڳئیں آخر۔ تیں جو آکھیے میں نہ ولساں، کل وت نندر اچ آ ڳئیں آخر۔ تیں جو آکھیے میں نہ ولساں، کل وت نندر اچ آ ڳئیں آخر۔ اور توں وی لوکیں وانگوں نکھتئیں، توں وی ظرف ݙکھا ڳئیں آخر۔ واہ، واہ۔ انجام تیار نکلسی ہک ݙینہہ، وݙا لفظ الا ڳئیں آخر۔ واہ، واہ۔ سوہݨی دنیا ڈھیر پئی ہے، توں ہک من کوں بھا ڳئیں آخر۔ جھل ایں ٹھوکرا جڳ دا نومی، چیتا جاہ تیں آ ڳئی۔ واہ، واہ، بہت واہ، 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 چیتا زندہ باد نوجوان، بہت خوبصورت یار، بہت ہی خوبصورت انداز دے وچ نعمان نومی صاحب او کلام پیش کریندے پئے ہن۔ اور میں اڳلے شاعر جیڑھے ندیم کامل صاحب کوں دعوت ݙیساں، او آسن تے اپݨا کلام سݨویسن۔ تے دوستو، تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ ڈھیر دوست اساݙی بزم دا حصہ بݨ سڳن اور خوبصورت شاعراں دے کلام توں جیڑھا ہے او محظوظ تھی سڳن۔ تے سئیں سرکار ندیم کامل صاحب۔ محبتاں سئیں، سارے دوستاں کوں سب توں پہلے میݙے سلام قبول تھیون۔ بعد سلام دے، گھپ اندھاری رات تے سردی ہے زور دی۔ گھپ اندھاری رات تے سردی ہے زور دی، تائیں وی تاں گھر ونڄݨ دا تندا پکا گھدے۔ گھپ اندھاری رات تے سردی ہے زور دی، تائیں وی تاں گھر ونڄݨ دا تندا پکا گھدے۔ پتہ ہا پہلے میکوں ہک منٹ نہیں تھتھردا۔ چلو خیر، میں وی اپݨا پگھر سکا گھدے۔ مکرر یار، مکرر۔ بہت اچھے۔ رات تے سردی ہے زور دی، تائیں وی تاں گھر ونڄݨ دا تندا پکا گھدے۔ پتہ ہا میکوں پہلے ہک منٹ نہیں تھتھردا۔ چلو خیر، میں وی اپݨا پگھر سکا گھدے۔ کیا بات ہے، بہت خوب۔ ہک بند جو جݙاں سیت انسان دے ہر ویندن، ہر پاسوں ہار نظردی ہے۔ جݙاں سیت انسان دے ہر ویندن، ہر پاسوں ہار نظردی ہے۔ تیݙی تݙ تے دریا تردا ہم، ہݨ کسی تار نظردی۔ کیا بات ہے۔ میں جو آکھاں توں نہیں منݨی، ہر سوچ بیکار نظردی ہے۔ نہیں کہیں تے کامل دوش کوئی، میݙے لوݨ کوں مار نظردی۔ واہ واہ۔ بہت اچھے۔ بہت ہی خوب، بہت ہی خوب۔ واہ واہ۔ نظردی ہے۔ سوہݨے۔ غزل دے ݙو یا ترائے شعر عرض کرینداں۔ بسم اللہ، بسم اللہ۔ بے شک نہ میݙے نال الاوے اونکوں آکھو۔ واہ واہ، واہ واہ، اچھا۔ میݙی جھوک تے آوے اونکوں۔ اچھا، اچھا۔ بے شک نہ میݙے نال الاوے اونکوں آکھو۔ واہ واہ۔ ہک وار میݙی جھوک تے آوے اونکوں آکھو۔ استاد جی شعر ݙیکھسو جو اݨ پھر تیݙے چہرے دی تلاوت کوں ترسدن۔ اݨ پھر تیݙے چہرے دی تلاوت کوں ترسدن، اتلا نہ فقیریں کوں ستاوے اونکوں آکھو۔ واہ، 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 واہ۔ میں نال مچھردی ہے تیݙی مونجھ روزانہ۔ میں نال مچھردی ہے تیݙی مونجھ روزانہ، مونجھیں دی شرارت کوں مکاوے اونکوں آکھو۔ واہ، واہ۔ اور سہی ڳالھ تیݙے باجھ ہے کھاوݨ کوں الردی۔ سہی ڳالھ تیݙے باجھ ہے کھاوݨ کوں الردی، بر جھوک تے نہ لوک کھلاوے۔ واہ، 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 واہ۔ خضر حیاتی یار، خضر حیاتی نوجوان۔ ندیم کامل صاحب اپݨا کلام سݨویندے پئے ہن تے میں ہݨ اڳلے شاعر نوید افنان صاحب کوں دعوت ݙینداں، او آسن تے اپݨا خوبصورت کلام سݨویسن۔ تے ایں دوران تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاں جو ڈھیر دوست ساݙی بزم دا حصہ بݨ سڳن۔ سئیں نوید افنان صاحب۔ مرکز سرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ۔ ݙوہڑے کنے آغاز کریندا پیاں۔ صحیح۔ ایویں خواب وچالے یاد آندے، ساݙی جھوک تے خوشیاں آیاں ہن۔ ٹھیک ہے جی۔ ساݙے سیت سجاکے ݙسدے ہن، ساݙیاں اکھیں ٻہوں نندرایاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ افنان جیڑھاں سر آیاں ہن، اساں شکر پڑھ پڑھ چایاں ہن۔ واہ واہ۔ تیکوں یاد ہوسی تیݙے جیتݨ لو اساں سر دیاں بازیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اوندی مونجھ دے دیہہ کوں رو آکھیم، نہ کاوڑ مار نماشاں ہے۔ واہ۔ کائنات دی کالی نفرت دے ہن کنڈ تے بار نماشاں ہے۔ واہ واہ۔ میݙی آس دے ݙیوے بجھ ڳئے ہن، میݙے پار اروار نماشاں ہے۔ واہ۔ ہݨ واڳاں ویہڑ افنان میݙیاں، میں ونڄݨے پار نماشاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بہت خوب نوجوان، بہت خوب۔ بے خوف تھی ویندا پئے جیرھا، وت خوف بھلا ڳئے لوکیں دے۔ کہیں چال تے لڳدے چاتا آئے، وت سامݨے آ ڳئے لوکیں دے۔ اوندے نکھڑݨ دا ساکوں غم کائنی، ہاں چیر الا ڳئے لوکیں دے۔ افنان سیاݨے ٻہوں ہاسے، ساکوں مشورے کھا ڳئے۔ ہائے ہائے ہائے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ واہ واہ۔ افنان سیاݨے ٻہوں ہاسے، ساکوں مشورے کھا ڳئے لوکیں دے۔ توڑے پھل توں نازک لوک ہاسے، کہیں ڄاݨ کے پتھر مارے ہن۔ ساݙے جگر دی پی پی رت جیون، کہیں اپݨے جگرے ٹھارے ہن۔ ݙنگ جھلݨ دے واقف ازل توں ہائیں، اساں کئی کئی مشکی دھارے ہن۔ واہ واہ۔ افنان اوہے اڄ سر گھندن، جیندے سر صدقے سر وارے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اوکوں آکھو آوے شکل ݙکھائے، روح راہی سفر اخیر کرے۔ واہ۔ دل بار برہوں دے نئیں سہندی، کیویں ول افنان سریر کرے۔ واہ۔ چمے سید دا سورج پیر میݙے، کوئی اینجھی ونڈ تقدیر کرے۔ واہ۔ ہک واری پیر چمݨ ݙیوے۔ ساری عمر کرے۔ واہ، واہ، کیا بات ہے یار۔ ایہا غزل سی دوبارہ سی۔ اوکوں آکھو آوے شکل ݙکھائے، روح راہی سفر اخیر کرے۔ دل بار برہوں دے نئیں سہندی، کیویں ول افنان سریر کرے۔ چمے سید دا سورج پیر میݙے، کوئی اینجھی ونڈ تقدیر کرے۔ ہک واری پیر چمݨ ݙیوے، پچھے ساری عمر کرے۔ واہ، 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 واہ۔ ایویں غزل دے شعر۔ صحیح۔ کیڑھا ول اے جیڑھا ڳئے ݙسا پار دو۔ توں روانہ تھیندا پئیں ولا پار دو۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ کیڑھا ول اے جیڑھا ڳئے ݙسا پار دو۔ توں روانہ تھیندا پئیں ولا پار دو۔ واہ۔ کاں کوں چوری کھوا کے اݙا پار دو۔ آکھیں چئی ونڄ سنیہا میݙا پار دو۔ واہ، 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 واہ۔ خوبصورت انداز ہے۔ واہ، واہ، واہ۔ سوہݨا شعر ہے۔ واہ، واہ۔ کاں کوں چوری کھوا کے اݙا پار دو۔ واہ۔ آکھیں چئی ونڄ سنیہا میݙا پار دو۔ اوکھ آ ونڄے جیکر میݙے سر تے کوئی، واہ۔ کائنی وی پڄݨا میݙا الا پار دو۔ واہ، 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 واہ۔ اوکھ آ ونڄے جیکر میݙے سر تے کوئی، کائنی وی پڄݨا میݙا الا پار دو۔ کل اندھاری ہئی سائیں موئی مٹا ڳئی ہوسی۔ اوکوں آکھیں ولا پیر پا پار دو۔ واہ، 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 واہ۔ کل اندھاری ہئی سائیں موئی مٹا ڳئی ہوسی، اوکوں آکھیں ولا پیر پا پار دو۔ مونجھ لہہ ڳئی ہے میݙا وی ہاں چوکھا تھئے۔ واہ۔ مونجھ لہہ ڳئی ہے میݙا وی ہاں چوکھا تھئے۔ اوندی وستی کے آئی ہے ہوا پار دو۔ واہ، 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 واہ۔ ساکوں حاجت اوندی وت بلا گھن ڳئی ہے۔ نہ ونڄیں یار آہدا وی ہا پار دو۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ بہت ہی خوبصورت انداز دے وچ نوید افنان صاحب اپݨا کلام سݨیندے پئے ہن تے میں ہݨ دعوت ݙیساں سئیں رشید صابر صاحب کوں، او آسن تے اپݨا کلام سݨویسن تے ایں دوران جیڑھے دوست وی شامل تھن ساریاں دا شکریہ۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو تے محبتاں ونڈیسو، زیادہ توں زیادہ شیئر کریسو تاں جو ڈھیر دوست ساݙی بزم دا حصہ بݨ سڳن تے رشید صابر صاحب اپݨا کلام سݨویسن۔ بسم اللہ۔ آپ صدر ہو۔ اے وی سچ ہے زبان گونگی نئیں۔ واہ، واہ، مکرر۔ اے وی سچ ہے زبان گونگی نئیں۔ اے وی سچ ہے الا نمھی سڳدا۔ ہائے، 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 ہائے۔ اے وی سچ ہے زبان گونگی نئیں۔ اے وی سچ ہے الا نمھی سڳدا۔ واہ۔ توݨیں قاتل ہے روبرو صابر، ول وی کہیں کوں ݙسا نمھی۔ واہ، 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 واہ۔ توݨیں قاتل ہے روبرو صابر، واہ۔ ول وی کہیں کوں ݙسا نمھی سڳدا۔ واہ۔ ایویں ہک قافیے دے اتے غزل کھڑائی ہے۔ صحیح۔ دیدار وچ ہک غزل لکھی ہے۔ اچھا۔ واہ۔ دیدار وچ ہک غزل لکھی ہے۔ خمار وچ ہک غزل لکھی ہے۔ واہ، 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 واہ۔ نظر نظر نال ٹھاکدے ہوئے۔ نظر نظر نال ٹھاکدے ہوئے خمار وچ ہک غزل لکھی ہے۔ واہ، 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 واہ۔ نظر نظر نال ٹھاکدے ہوئے خمار وچ ہک غزل لکھی ہے۔ واہ، واہ۔ ہزار محضر دے باوجود ہی ݙمہار وچ ہک۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ ہزار محضر دے باوجود ہی ݙمہار وچ ہک غزل لکھی ہے۔ اور شعر، بے دید چن جیں زیارتیں دے، بے دید چن جیں زیارتیں دے مدار وچ ہک غزل لکھی ہے۔ واہ، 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 واہ۔ اور دل تے اکھ دے رچے ہوئے صابر، دل تے اکھ دے رچے ہوئے صابر، شکار وچ ہک غزل لکھی ہے۔ واہ، واہ۔ تے ایندے نال ہک ٻی غزل دے ایندے ݙو ترے شعر بھلکڑ ہیں سئیں۔ صحیح۔ جو جتھاں رہزن کوں پالݨ جرم کائنی۔ ٹھیک ہے۔ جتھاں رہزن کوں پالݨ جرم کائنی، اتھاں شیشہ ݙکھاوݨ جرم کائنی۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ لیکن اڄ کل جرم ہے وے۔ صحیح۔ جتھاں رہزن کوں پالݨ جرم کائنی، اتھاں شیشہ ݙکھاوݨ جرم کائنی۔ اور اتھاں بعضیں کوں ہتھ لاوݨ خطا ہے۔ واہ۔ اتھاں بعضیں کوں ہتھ لاوݨ خطا ہے۔ اڄ دی ڳالھ ہے۔ جی۔ اتھاں بعضیں کوں ہتھ لاوݨ خطا ہے۔ اتھاں چیڑیں کوں مارݨ جرم۔ واہ، واہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ اتھاں بعضیں کوں ہتھ لاوݨ خطا ہے۔ اتھاں چیڑیں کوں مارݨ جرم کائنی۔ شعر ݙیکھسو استاد جی کہ اتھاں مردیں کوں ساڑݨ کفر ڳݨدن۔ اتھاں مردیں کوں ساڑݨ کفر ڳݨدن۔ اتھاں جیندیں کوں ساڑݨ جرم۔ کیا بات ہے یار۔ جی صاحب، صاحب زندہ باد یار۔ کیا بات ہے۔ اتھاں مردیں کوں ساڑݨ کفر ڳݨدن۔ اتھاں جیندیں کوں ساڑݨ جرم۔ قانون چلدا۔ اتھاں جنگل دا ہے قانون چلدا۔ تہوں وستیاں اڄاڑݨ جرم کائنی۔ مہربانی۔ اتھاں جنگل دا ہے قانون چلدا۔ تہوں وستیاں اڄاڑݨ جرم کائنی۔ واہ واہ۔ اتھاں جرم ہے محبت خیر خواہی۔ اچھا۔ ناظم صاحب، واہ، واہ، واہ۔ اتھاں جرم ہے محبت خیر خواہی۔ اتھاں دہشت پھلاوݨ جرم۔ کیا بات ہے یار، واہ۔ کیا بات ہے۔ اتھاں دہشت پھلاوݨ جرم کائنی۔ واہ، واہ، واہ۔ میں پورا دیوان تہاکوں سݨیندا پیاں۔ واہ۔ جو نویں نکور غزل ہے سئیں کہ سدھی لفظیں دی راند کر سڳداں۔ ہاں، ہاں۔ سدھی لفظیں دی راند کر سڳداں۔ کمی پیشی اڑاند کر سڳداں۔ اچھا، کیا بات، اڑاند۔ مہربانی۔ سدھی لفظیں دی راند کر سڳداں۔ کمی پیشی اڑاند کر سڳداں۔ میں ہاں شکری شاگرد ماہر دا۔ میں ہاں شکری شاگرد ماہر دا۔ کھرے کھوٹے دی بھاند کر سڳداں۔ واہ، واہ، واہ۔ میں ہاں شکری شاگرد ماہر دا۔ کھرے کھوٹے دی بھاند کر سڳداں۔ واہ۔ اور میں کݨاواں ادب دے سجھ دا ہاں۔ واہ۔ میں کݨاواں ادب دے سجھ دا ہاں۔ اکھ اندھاریاں دی ماند کر سڳداں۔ واہ، کیا بات ہے۔ واہ، واہ۔ مہربانی۔ میں کݨاواں ادب دے سجھ دا ہاں۔ اکھ اندھاریاں دی ماند کر سڳداں۔ اور خادم صاحب شعر ݙیکھسو استاد جی، گونگیں ٻوڑیں کوں سرت لاوݨ لؤ۔ گونگیں ٻوڑیں کوں سرت لاوݨ لؤ۔ گونگی ٻاتی جھئیں شاند کر سڳداں۔ واہ، واہ، واہ۔ گونگی ٻاتی جھئیں شاند کر سڳداں۔ میرے خیال اتھاں ڈھالا پئے۔ واہ، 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 واہ۔ غزل تاں پوری کر۔ صحیح۔ کتنے ہی خوبصورت انداز نال رشید صابر صاحب اپݨا کلام سݨیندے ہن۔ اور ایں دوران جیڑھا ہے چھوٹی جی بس، بس ٹھیک ہے۔ اچھا، کوئی ڳالھ نہیں سئیں، ایویں جیڑھے ویلے اتنا وݙا جرم کائنا ہا، تاں ول اے وی کوئی جرم کائنی۔ تے سوہݨے انداز نال سݨویندے پئے ہن سئیں رشید صابر صاحب اپݨا کلام، اور انہاں دے کلام دے دوران دیواراں تھوڑیاں جیہاں تساں یقیناً سݨیا ہوسے تے میں ہݨ دعوت ݙیندا پیا سئیں۔ کلام دا اثر ہے سئیں۔ باقی جرم دا کائنی۔ عارف نتکاݨی صاحب سئیں اپݨا کلام پیش کریسن۔ ماشاءاللہ۔ اور تعارف ویسے ݙس سڳے، اے صاحب کتاب شاعر ہے۔ واہ، واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، واہ۔ طارق ناظم صاحب صاحب کتاب ہے۔ شاید کتاب تھی ویسن، انشاءاللہ۔ واہ، واہ، انشاءاللہ، جلد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساری سنگت کنے اجازت گھندے ہوئے۔ بسم اللہ، بسم اللہ۔ ہک بند۔ ساݙا جھیڑا اپݨے جی نال اے۔ ساݙا جھیڑا اپݨے جی نال اے، کائنات دے نال کیہاں جھیڑے۔ جیویں دل آکھی توں لا جھیڑے، تیݙی ذات دے نال کیہاں جھیڑے۔ واہ، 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 خوبصورت انداز ہے۔ جݙاں آپ کوں سدھ نی کون ہیسے، اوقات دے نال کیہاں جھیڑے۔ واہ۔ ساہ منگسی عارف ݙیسوں چا، سکرات دے نال کیہاں جھیڑے۔ واہ۔ میݙی ذات دے نال ہئی ضد جے کر، ہر ذات کوں آکھ ستائے میکوں۔ کر ظلم اچ قید قیامت تئیں، جیں رات کوں آکھ ستائے میکوں۔ واہ، واہ۔ ساہ جھݨ کے نہ ساہ قبض کرے، سکرات کوں آکھ ستائے میکوں۔ توں عارف آپ وی قابو تھی، کائنات کوں آکھ ستائے۔ واہ، واہ، واہ۔ عمدہ، عمدہ۔ ݙو شعر استاد جی غزل دے۔ بسم اللہ۔ میں تاں آہداں پیار نہ کروں، پھل نہ آیا ول۔ واہ، واہ۔ میں تاں آہداں پیار نہ کروں، پھل نہ آیا ول۔ دلڑی ساݙو سکھ دا لحظہ ول نہ آیا ول۔ ول نہ آیا ول، واہ، واہ۔ دریا دے وچ پیندے پئے ہیں، موجاں مار نہ گھتن۔ دریا دے وچ پیندے پئے ہیں، موجاں مار نہ گھتن۔ سک دی سیڑھ دے آسو پاسو جھل نہ آیا۔ کیا بات ہے۔ پاندھی اٹھ ہیں پیرو راہݨے، روہ دے روڑے چبھسن۔ واہ۔ پاندھی اٹھ ہیں پیرو راہݨے، روہ دے روڑے چبھسن۔ پیریں ہیٹھوں برف پگھارݨ تھل نہ آیا ول۔ واہ، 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 واہ۔ توں وی آہدیں کربل کساں میں قربانی ݙیواں۔ توں وی آہدیں کربل کساں میں قربانی ݙیواں۔ سانگ دی نوک تے پورا جے کر ڳل نہ آیا ول۔ ول، واہ، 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 واہ۔ واہ، واہ۔ ایویں ٻی غزل دے شعر جو۔ بسم اللہ۔ ظالم دے جݙاں کوڑ صفا تھیندے ودے ہن، اوں ویلے میݙے قیدی رہا تھیندے ودے ہن۔ واہ، واہ۔ اوں وقت میݙے پیر کوہایا علی اصغر۔ اوں وقت میݙے پیر کوہایا علی اصغر۔ کجھ لوک جݙاں آپ خدا تھیندے ودے ہن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کھا ڳئی ہے اوندے خنجر کوں اوندے، کھا ڳئی ہے اوندے تخت کوں اوندے خنجر دی گواہی۔ کھا ڳئی ہے اوندا تخت اوندے خنجر دی گواہی۔ چودھار اوندے گونگے الا تھیندے ودے ہن۔ کھا ڳئی ہے اوندے تخت کوں کھا ڳئی ہے اوندے تخت کوں اوندے، کھا ڳئی ہے اوندا تخت اوندے خنجر دی گواہی۔ چودھار اوندے گونگے الا تھیندے ودے ہن۔ او مار کے مستی کوں ہوا ݙیندا کھڑا ہا۔ او مار کے مستی کوں ہوا ݙیندا کھڑا ہا۔ کئیں آکھے میݙے سجدے قضا تھیندے ودے ہن۔ واہ، واہ، واہ۔ کیویں نہ خدا اوندے لو، کیویں نہ خدا اوندے لو۔ شعر بھل ڳئے۔ صحیح۔ کوئی ڳالھ نہیں، اڳلا۔ جی۔ بند ݙو۔ صحیح۔ اے ضد ہے ہر امیر دی۔ کیویں نہ اوندے کیتے خدا فرش تے آندا۔ قربان جیندے پتر بھرا تھیندے ودے۔ ہاں، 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 ہاں۔ واہ، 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 واہ۔ ایویں بند نظم دے۔ اے ضد ہے ہر امیر دی، امن دا گھر اڄاڑ ݙیو۔ اے ضد ہے ہر امیر دی، امن دا گھر اڄاڑ ݙیو۔ اے ملک وچ ملام ہے، غریب کوں لتاڑ ݙیو۔ واہ۔ اے وقت دے امیر دا خطاب صرف ظلم ہے۔ اے وقت دے امیر دا خطاب صرف ظلم ہے۔ اوں آکھیا ہے غریب دا نصاب صرف ظلم ہے۔ واہ، واہ۔ انہاں دی ہر امید دا حساب صرف ظلم ہے۔ انہاں دے ہر سوال دا جواب صرف ظلم ہے۔ انہاں دے پتر مار ݙیو، انہاں دے جسم ساڑ ݙیو۔ اے ملک وچ ملام ہے، غریب کوں لتاڑ ݙیو۔ اے در بدر رلن ودے، اے سکھ دا ساہ نہ گھن سڳن۔ اے در بدر رلن ودے، اے سکھ دا ساہ نہ گھن سڳن۔ اے سر لکاوݨ واسطے کتھائیں جاہ نہ گھن سڳن۔ اے در بدر رلن ودے، اے سکھ دا ساہ نہ گھن سڳن۔ اے سر کڄݨ دے واسطے کتھائیں جاہ نہ گھن سڳن۔ انہاں دے رستے روک ݙیو، کوئی راہ نہ گھن سڳن۔ اے بے پناہ پھرن ودے، کتھائیں پناہ نہ گھن سڳن۔ انہاں دی ہر خوشی دے سنگ ضرور تاں سلہاڑ ݙیو۔ اے ملک وچ ملام ہے، غریب کوں لتاڑ ݙیو۔ اے ضد ہے ہر امیر دی، امن دا گھر اڄاڑ ݙیو۔ بہت خوبصورت۔ بہت ہی خوبصورت انداز دے وچ، کتنے ہی پیارے انداز دے وچ کلام سݨویندے پئے ہن سئیں عارف گنج صاحب۔ جی سئیں۔ جی۔ صاحب کتاب شاعر سئیں طارق ناظم صاحب ہݨ اپݨا کلام سݨویسن۔ خوبصورت لب و لہجے دے شاعر سݨسو۔ اور ایں دوران جیڑھے دوست شامل تھین، سب دی محبت، سب کوں سلام سئیں۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاں جو ڈھیر دوست اساݙی بزم دا حصہ بݨ سڳن اور خوبصورت شاعراں دا سوہݨا تے سلوݨا کلام سݨ سڳن۔ سئیں طارق ناظم صاحب۔ ٹھیک ہے۔ جیڑھا جیڑھے کھاتے دے وچ ڈھیر پراݨا ہوندا ہے۔ واہ، واہ۔ جیڑھا جیڑھے کھاتے دے وچ ڈھیر پراݨا ہوندے۔ زندہ باد۔ اوہو شودا اپݨے تاݨی آپ سیاݨا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا حقیقت ہے، واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ جیڑھا جیڑھے کھاتے دے وچ ڈھیر پراݨا ہوندے۔ اوہو شودا اپݨے تاݨی آپ سیاݨا ہوندے۔ بہت اچھا۔ ہکی ول دے سارے داݨے کاݨے کائنی۔ آہا۔ واہ، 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 ہکی ول دے سارے داݨے کاݨے کائنی ہوندے۔ بہت اچھا۔ جیڑھا ݙاڈھا مٹھا ہوندے، اوہو کاݨا۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیا خوبی ہے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ ݙاڈھا مٹھا ہوندے۔ زبردست۔ اوہو کاݨا ہوندے۔ تے آوݨ آلے کجھ ݙیہاڑیں دی ڳالھ کجھ ݙیہاڑ پہلے کریندا پیاں۔ اچھا۔ آن اسرسن بدبختیں دے کوٹ ولا ہک واری۔ ٹھیک ہے۔ واہ۔ آن اسرسن بدبختیں دے کوٹ ولا ہک واری۔ واہ، واہ۔ کنڈ تروڑیسی یک جہتی دی تروٹ ولا ہک۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ کیا بات ہے۔ تروڑیسی یک جہتی دی تروٹ ولا ہک واری۔ وت کوئی مجبوریں دی ماری آ کے سیج سہیسی۔ 70 سال دا ٻڈھڑا بݨسی گھوٹ ولا ہک۔ بہت اچھا، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ کیا ہی کمال ہے۔ ماری آ کے سیج سہیسی۔ واہ۔ 70 سال دا ٻڈھڑا بݨسی گھوٹ ولا ہک واری۔ واہ۔ ٻولی لڳسی، ٻولی دے وچ کئی کردار وکاسن۔ ٻولی لڳسی، ٻولی دے وچ کئی کردار وکاسن۔ واہ۔ مل گھن ویسن ساݙے جذبے نوٹ ولا ہک واری۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ مل گھن ویسن ساݙے جذبے نوٹ ولا ہک واری۔ واہ۔ اور جیکوں جیکوں جیندے کولہوں جتنا جوفا ہوسی۔ واہ، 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 واہ۔ کیا ہی بات ہے۔ جیندے کولوں جتنا جوفا ہوسی۔ واہ۔ جڑ جڑ تھیسی جوفیں دی پھلپوٹ ولا ہک واری۔ واہ، کیا بات، کیا بات ہے۔ بہت۔ وت ہک واری چور چلتر چݨ چݨ کوڑ کٹیسن۔ واہ، واہ۔ وت ہک واری چور چلتر چݨ چݨ کوڑ کٹیسن۔ من دے کھوٹے خوب کھٹیسن کھوٹ ولا ہک واری۔ واہ، واہ، واہ۔ اور درد اچ تار متار وسیبی رو رو چپ کر ویسن۔ درد اچ تار متار وسیبی رو رو چپ کر ویسن۔ واہ، واہ۔ اڳلے سال وی گودا گھنسی ووٹ ولا ہک واری۔ بہت اچھا۔ واہ، واہ۔ اڳلے سال وی گودا گھنسی واہ، واہ۔ ووٹ ولا ہک واری۔ واہ، واہ۔ چپ دی چادر چیر کے ناظم ہکا چیک نکلسی۔ چپ دی چادر چیر کے ناظم ہکا چیک نکلسی۔ پچھلے سال دی چوٹ تے لڳسی چوٹ ولا ہک واری۔ واہ، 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 واہ۔ پچھلے سال دی چوٹ تے لڳسی چوٹ ولا ہک واری۔ ہک ٻئی غزل سݨویندے پئے سر۔ صحیح، صحیح۔ ایویں سکھݨے بھرم باقی ودے۔ اچھا۔ میݙی دھرتی دے غم باقی ودے ہن۔ واہ، واہ، واہ۔ 77 سال تھی ڳئے نہیں بھریندے۔ 70 سال تھی ڳئے، نہیں بھریندے۔ بلائیں دے ہن شکم باقی۔ بہت اچھے۔ کیا کہنے، کیا کہنے یار، بہت خوبصورت شعر۔ زندہ باد۔ 77 سال تھی ڳئے، نہیں بھریندے۔ بہت اچھے۔ بلائیں دے ہن شکم باقی ودے ہن۔ میݙی غربت کوں کیویں موت آوے، میݙے حصے دے کم باقی ودے۔ بہت اچھے۔ بہت اچھے۔ بہت اچھے۔ واہ، واہ۔ غربت کوں کیویں موت آوے، میݙے حصے دے کم باقی ودے۔ واہ، واہ۔ اڄاں نیڑے نہ آویں موت میݙے۔ واہ۔ اڄاں نیڑے نہ آویں موت میݙے۔ واہ، واہ۔ اڄاں اوندے ستم باقی ودے ہن۔ اڄاں اوندے ستم باقی ودے ہن۔ اور اوں ہک ہک زخم کوں چھل چھل کے آکھے، ݙکھا چوکھے زخم باقی۔ کوں چھل چھل کے آکھے، ݙکھا چوکھے زخم باقی ودے ہن۔ مسافر تھک ڳیا گردن جھکا کے، حکم تھئے جو حرم باقی ودے۔ حکم تھئے جو حرم باقی ودے۔ ایویں سکھݨے بھرم باقی ودے۔ واہ، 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 واہ۔ میݙی دھرتی دے غم باقی ودے ہن۔ واہ، واہ۔ بہت۔ اعظم صاحب، ہک غزل، ہک کوئی ٻئی غزل سݨا۔ اچھا، ہک کوئی ٻئی غزل، ہک ذرا گڈو۔ میݙا ہر اندازہ ایں بیکار نکتھے۔ ہائے، واہ۔ میݙا ہر اندازہ ایں بیکار نکتھے۔ ݙسدا ہئی آسان جیڑھا دشوار نکتھے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کندھ دے پروں کھڑ کے وٹا جئیں مارے، میں سمجھا ہا دشمن ہوسی، یار نکتھے۔ واہ، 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 واہ۔ زندہ باد۔ کندھ دے پروں کھڑ کے وٹا جئیں مارے، میں سمجھا ہا دشمن ہوسی، یار نکتھے۔ اور ہوندا جیکر تیر تدارک کر گھندا۔ ہوندا جیکر تیر تدارک کر گھندا۔ تکا ہئی او، لیکن ہاں دے پار۔ کیا بات ہے یار، کیا بات۔ مکرر۔ تدارک کر گھندا۔ تکا ہئی او، لیکن ہاں دے پار نکتھے۔ یار سمجھ کے جیکوں ہاں وچ پاتے نی، اوں سنگتی دی کچھ وچوں ہتھیار نکتھے۔ میݙا ہر اندازہ ایں بیکار نکتھے۔ ݙسدا ہئی آسان جیڑھا دشوار نکتھے۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی۔ اے ݙتی ونڄے۔ ݙو بندے لکے ٻیٹھے۔ جی، جی۔ دوستو، میں بحیثیت میزبان دے ہݨ اپݨے معزز مہمان، ہک کوں سݙینداں، ٻئے کوں وی سݙیساں، ݙوہائیں مہربانی کریسن جو میݙے نال جیڑھے نوجوان ٻیٹھن، پروفیسر شعبان جھلن سئیں، اے صرف نثر نگار نہیں بلکہ شاعر وی ہن۔ اے ساݙی شعری نشست دا حصہ بݨسن اور اپݨا کلام عطا کریسن۔ بے شک سئیں۔ سئیں شعبان جھلن شعبان سئیں۔ سئیں، تالیاں۔ بسم اللہ۔ مرشد، تساݙا حکم تھئے، باقی میں شعر تاں ڈھیر عرصے توں چھوڑی وداں۔ شعر آہدے کیا نام ہے، پراݨے بس کوئی سݨوا چھوڑینداں میں۔ سب شعر نویں۔ بس میں ہک بند کہ سکھ نال بھڄینداں روز توݨے، اے سیک ہجر دا تاں لڳدے۔ مکرر۔ بہت اچھا۔ سکھ نال بھڄینداں روز توݨے، اے سیک ہجر دا تاں لڳدے۔ بہت اچھے۔ سئیں۔ جاری۔ سکھ نال بھڄینداں روز توݨے، اے سیک ہجر دا تاں لڳدے۔ او تیݙا ناں تھئے نقشی نیناں وچ، ہر ناں وچ تیݙا ناں لڳدے۔ واہ، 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 واہ۔ زندہ باد۔ کوئی ٻول وی ٻولاں کہیں ویلے، بہت اچھے۔ ہر ٻول میکوں پر دھاں لڳدے۔ واہ، واہ، واہ۔ ہک توں شعبان جو بدلیا ڳئیں، میکوں بدلیا یار جہاں لڳدے۔ بہت اچھے۔ میکوں بدلیا یار جہاں لڳدے۔ اور توݨے زندگی دا تے گھن آئے ہیں، اوندی مونجھ دا قرض بقایا ہے۔ توݨے زندگی دا تے گھن آئے ہیں، اوندی مونجھ دا قرض بقایا ہے۔ کل شور ہا روح دی جھانجھر دا، اڄ ݙکھ چا ساہ چھݨکایا ہے۔ اوندے نال ہاسے، کوئی شے ہاسے۔ بن اوندے سب کجھ ضائع ہے۔ ایہو ورد شعبان پکئی پئے ہیں، سب مایا ہے، سب مایا ہے۔ واہ، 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 واہ۔ کمال مہربانی سئیں شعبان دھلن صاحب۔ ہݨ میں اڄ دی ایں ساݙی نشست دے، ادبی نشست دے، شعری نشست دے روح رواں، صاحب صدر، سید زادہ سید تحسین عباس بخاری صاحب۔ بہت شکریہ۔ بسم اللہ سرکار۔ ہک بندہ اتھیں ایم سی سی بولا وہ۔ نومی کوں پتہ لڳدے، نومی۔ اے اوکے کرݨے بس۔ تھیا پئے، سب کجھ تھیا پئے۔ بٹن دباوݨے۔ بٹن دباوݨے بارے۔ بس ایہو رتا بٹن۔ جی، جی، جی۔ رتا بٹن دبا ݙے ویسے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ دوستو، سب توں پہلے میں ڈھیر ساری مبارکباد ݙینداں ساݙے بھرا شعبان جھلن، شعبان صاحب کوں، جو انہاں دی کتاب ہݙ ورتی دی تقریب رونمائی سئیں مصطفیٰ خادم صاحب کول تھیندی پئی ہے۔ نال نال اساں ڈھیر ساری مبارکباد ݙیسے شعبان جھلن صاحب کوں، جو انہیں اپݨی تریجھی کتاب ہݙ ورتی، جیڑھا کہ پہلا ایڈیشن ہے، آپ بیتی ہے، ایکوں خرید تے پڑھسو، اپݨے تاثرات ݙیسو، ویڈیو کوں زیادہ شیئر کریسو۔ نال نال میں مشکور ہاں سئیں مصطفیٰ خادم صاحب دا، جو انہیں اساݙے دوستیں واسطے اتنی سوہݨی جئی شام دا اہتمام کیتے، تقریب رونمائی دا اہتمام کیتے۔ میں اپݨا پہلا جیڑھا قطعہ ہے، او سئیں دے ناویں کرݨا سی۔ چراغوں سا ہنر سیکھو۔ چراغوں سا ہنر سیکھو، مسلسل روشنی دینا۔ بہت اچھا۔ واہ، واہ۔ چراغوں سا ہنر سیکھو۔ جیویں سئیں روشنی ݙیندے ٻیٹھے۔ میں بڑا خوش ہاں نوجوانیں دے ہک ہک حرف کوں، ڈھیر ساری داد سئیں۔ چراغوں سا ہنر سیکھو، مسلسل روشنی دینا، جہالت کو مٹا دینا، مسلسل آگہی دینا۔ چراغوں سا ہنر سیکھو، مسلسل روشنی دینا، جہالت کو مٹا دینا، مسلسل آگہی دینا۔ درِ جاناں پہ جب کوئی صدائے دلبری دینا۔ درِ جاناں پہ جب کوئی صدائے دلبری دے دے، سمندر کو نہیں شیوہ، مسلسل تشنگی دے۔ درِ جاناں پہ جب کوئی صدائے دلبری دے دے، سمندر کو نہیں شیوہ، مسلسل تشنگی دینا۔ ہک تازہ غزل۔ جو یہاں سر جھکا نہیں سکتا۔ جو یہاں سر جھکا نہیں سکتا، وہ یہاں سر اٹھا نہیں سکتا۔ بہت اچھا۔ بہت اچھا۔ زندہ باد۔ بہت اچھا۔ جو یہاں سر جھکا نہیں سکتا، وہ یہاں سر اٹھا نہیں سکتا، چاہے کتنا وسیع اندھیرا ہو۔ چاہے کتنا وسیع اندھیرا ہو، روشنی کو چھپا نہیں سکتا۔ حقیقت، وݙی حقیقت۔ جس میں ریوڑ اٹھائے منہ آئے۔ جس میں ریوڑ اٹھائے منہ آئے، کھیت وہ لہلہا۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ جس میں ریوڑ اٹھائے منہ آئے، کھیت وہ لہلہا نہیں سکتا۔ بات میں وزن ایسا رکھتے ہیں۔ بہت اچھے۔ بات میں وزن ایسا رکھتے ہیں، تو ہوا میں اڑا نہیں سکتا۔ بہت اچھے، کیا کہنے۔ بات میں وزن ایسا رکھتے ہیں، تو ہوا میں اڑا نہیں سکتا۔ عزم کے جو ستون ہوتے ہیں، عزم کے جو ستون ہوتے ہیں، ان کو طوفان گرا نہیں سکتا۔ بہت اچھے۔ میڈیائی زمانے میں تحسین۔ میڈیائی زمانے میں تحسین، زخم تو ہیں، بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ اچھا ہے۔ مرشد، ولا شعر۔ میڈیائی زمانے میں تحسین۔ واہ۔ میڈیائی زمانے میں تحسین، زخم تو ہیں دکھا نہیں سکتا۔ جو یہاں سر جھکا نہیں سکتا، وہ یہاں سر اٹھا نہیں سکتا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بہت شکریہ۔ جو یہاں۔ ٹھیک ہے سئیں، بہت شکریہ۔ ہک نویں نکور سرائیکی بسم اللہ۔ رستے دے وچ نعت تھئی ہے تے والا میں عنایت تھیوے۔ زندہ باد استاد جی۔ میں اے ݙسیندا ڄلاں، جیڑھے ویلے مرشد آہدے نا نویں نکور، تساݙے واسطے نویں نکور ہوندے، میݙے واسطے اٹھویں ݙاہویں دفعہ ہوندی ہے۔ کہ میں اٹھویں ݙاہویں دفعہ سݨ کے ڳیا ہاں۔ جیڑھے ویلے سئیں مرشد آہدے نا نویں نکور غزل ہے، تاں او باقیاں واسطے شاید نویں نکور ہوندی ہے، میݙے واسطے اٹھویں ݙاہویں دفعہ ہوندی ہے۔ اساں سئیں چیلنج کریندے تساں بور وی نظردے پئے۔ تہاݙے چینل دے اتے اڄ ݙوجھی وار پڑھدے پئے۔ بسم اللہ، بسم اللہ۔ کلام ہر ویلے کلام۔ ترنم نال سئیں۔ بسم اللہ۔ واہ۔ اے غزل جیڑھی نا میں ہی وسیب دے مہان شاعر سئیں مصطفیٰ خادم۔ تے نال نال تہاݙے ہی نے محنت دے ناویں کریندا پیاں سئیں، جیڑھی تساں محنت انہیں نوجوانیں تے کیتی کھڑے وے۔ واہ، واہ، واہ۔ بے خبر کوں باخبر کیتا وے۔ واہ، واہ۔ بے خبر کوں باخبر کیتا ونڄے۔ واہ، واہ۔ بے اثر کوں با اثر کیتا ونڄے۔ واہ، واہ۔ بے خبر کوں باخبر کیتا ونڄے۔ واہ، واہ۔ بے خبر کوں باخبر کیتا ونڄے۔ بے اثر کوں با اثر کیتا ونڄے۔ بے خبر کوں باخبر کیتا ونڄے۔ واہ۔ اپݨے پیریں تے کھڑا تھیسے اگر، اپݨے پیریں تے کھڑا تھیسے اگر، بے ہنر کوں باہنر کیتا ونڄے۔ واہ، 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 واہ۔ بے ہنر کوں باہنر کیتا ونڄے۔ واہ۔ سکھ ݙکھیں دے بعد ملدے دوستا، دوستا۔ کیا ہی شعر ہے۔ سکھ ݙکھیں دے بعد ملدے دوستا، ہاں مگر تھوڑا صبر کیتا۔ کیا ہی شعر ہے۔ واہ، واہ، واہ۔ بے خبر کوں باخبر کیتا ونڄے۔ بے خبر کوں باخبر کیتا ونڄے۔ بے اثر کوں با اثر کیتا ونڄے۔ اپݨے پیریں تے کھڑا تھیسے اگر، بے ہنر کوں باہنر کیتا ونڄے۔ سکھ ݙکھیں دے بعد ملدے دوستا۔ سکھ ݙکھیں دے بعد ملدے دوستا، ہاں مگر تھوڑا صبر کیتا ونڄے۔ واہ واہ، کیا کہنے۔ کے توݨی ݙکھ پیش رہسن زیر دے۔ واہ واہ۔ اے شعر سئیں تہاݙے نال سئیں۔ واہ واہ۔ نادر صاحب، کے توݨی ݙکھ پیش رہسن زیر دے، زیر کوں تھوڑا زبر کیتا ونڄے۔ بہت اچھا۔ واہ واہ واہ۔ بہت اچھا۔ کے توݨی ݙکھ پیش رہسن زیر دے، واہ واہ۔ زیر کوں تھوڑا زبر کیتا ونڄے۔ عشق دا پندھ کیڑھا اوکھا ہے بھلا۔ واہ۔ عشق دا پندھ کیڑھا اوکھا ہے بھلا، عین ممکن ہے اگر کیتا ونڄے۔ واہ۔ توں معانی ڄاݨ گھنسیں ظلم دے۔ توں معانی ڄاݨ گھنسیں ظلم دے، نال تیݙے جے حشر کیتا ونڄے۔ واہ واہ واہ۔ کوئی رستہ او بڑا تحسین توں۔ واہ۔ کوئی رستہ او بڑا تحسین توں، جئیں اتے صدیاں سفر کیتا ونڄے۔ کوئی رستہ او بڑا تحسین توں، جئیں اتے صدیاں سفر کیتا ونڄے۔ اپݨی ہک آخری غزل تے اجازت چاہسوں سئیں۔ آخری دے بجائے او اسے کوں سݨو۔ کدے کھس گھدے، کیا منگ گھدے۔ اچھا، صحیح۔ ارادہ تاں او ٻئی غزل دا ہی۔ سارے محبتی ہن سئیں، سارے ہی پروگرام دے سئیں، جیڑھے کہ میزبان وی ہن، شعبان جلن، شعبان صاحب سئیں۔ ٹھیک ہے سئیں۔ اساں ہنے دا ہک فرمان پورا کریندے پئے سئیں۔ درخواست ہے، درخواست۔ یار میں توں کیا منگ گھدے سے، پیار دا صلہ منگ گھدے سے۔ سبحان اللہ، واہ۔ یار میں توں کیا منگ گھدے سے، پیار دا صلہ منگ گھدے سے۔ واہ، واہ۔ پہلے سمجھیا ہے بے وفا، ہائے، ہائے۔ پہلے سمجھیا ہے بے وفا، ول میݙی وفا منگ گھدے سے۔ پیار دا صلہ منگ گھدے سے۔ واہ، واہ، واہ۔ پہلے سمجھیا ہے بے وفا، پہلے سمجھیا ہے بے وفا، ول میݙی وفا منگ گھدے سے۔ پیار دا صلہ منگ گھدے سے۔ اے شعر سئیں شعبان جھلاں صاحب دے ناویں۔ تھوڑا ہوندا تھیندا ویندا ہاں۔ ہائے ہائے۔ تھوڑا ہوندا تھیندا ویندا ہاں، شیت او دعا منگ گھدے سے۔ پیار دا صلہ منگ گھدے سے۔ عشق جئی خطا میں کر ٻیٹھاں، عشق جئی خطا میں کر ٻیٹھاں، او وی اے خطا منگ گھدے سے۔ پیار دا صلہ منگ گھدے سے۔ چندر تارے منگدا ݙیواں ہا، چندر تارے منگدا ݙیواں ہا، واہ خدا خدا۔ اللہ اکبر، کیا کہنے یار، بہت اچھے۔ واہ، واہ۔ بہت اچھے۔ دا صلہ منگ گھدے سے۔ واہ۔ چندر تارے منگدا ݙیواں ہا، چندر تارے منگدا ݙیواں ہا، واہ خدا خدا منگ گھدے سے۔ پیار دا صلہ منگ گھدے سے۔ بڑی موجودگی سی، ݙو شعر جانباز جتوئی صاحب دے۔ بسم اللہ، بسم اللہ۔ میرے ݙاݙا استاد ہن۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ دوستو، اساں ہیں ٹائم موجود سے سئیں مصطفیٰ خادم صاحب کول۔ جانباز، کوئی ڳالھ نہیں، جانباز جتوئی صاحب دی مشہور زمانہ غزل اساں پیش کریندے پئے سے۔ تے اتھیں آ تے پتہ لڳے جو مصطفیٰ خادم صاحب دے ݙاݙا استاد۔ بالکل۔ استاد دے استاد سئیں۔ کوئی ڳالھ نہیں سئیں، کوئی ڳالھ نہیں، چھوڑ ݙیو۔ بس۔ جانباز جتوئی صاحب دی۔ ہاں، چھوڑ ݙیو، کوئی ڳالھ نہیں۔ اے لائیو ہے۔ واہ، واہ۔ چس برقرار رکھو۔ بسم اللہ۔ لائیو لیندے سے۔ جانباز جتوئی صاحب دی مشہور زمانہ غزل۔ بسم اللہ۔ تے میں سئیں ایکوں 1600 کوں زیادہ دفعہ دوستاں نال پڑھ چکے سے۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙے مونہوں میݙا ماہی، نہ ٻے دی تات رکھیندی۔ کریندا بات جیندی ہاں، تہاݙی بات تھیندی۔ او جلوہ طور دا ہوندے، میݙے کیتے میݙے یارو، جݙاں دردیں بلیکھیں توں، جݙاں دردیں بہت اچھے یار، کیا کہنے۔ توں کݙاہیں جھا بہت اچھے یار، واہ، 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 واہ۔ کیا کہنے تحسین، کیا کہنے۔ تساں شب رات جو ڄاݨو، تہاݙا جو عقیدہ ہے، جیڑھی شب ڈھول گھر ہووے۔ واہ، واہ، بہت اچھے یار، بہت اچھے۔ ڈھول گھر ہووے، واہ، شب رات تھی۔ واہ، واہ، واہ۔ میں روندا ہاں تیݙے کیتے، جݙاں بدلاں دے وچ لک کے خدا دی خاص دھرتی تے، خدا دی خاص دھرتی تے، بہت اچھے۔ ہا برسات۔ توں ہک جانباز کیا جکھدیں، ایویں عاشق نبھیندے ڳئے۔ واہ، واہ، واہ۔ انہاں سوہݨیاں دی بے پرواہ، انہاں سوہݨیاں دی بے پرواہ ہمیشہ ذات میرے منہ نہ ٻے دی تات تھیندی، کریندا بات جیندی ہاں، تہاݙی بات تھیندی۔ بہت اچھے خادم صاحب، بہت۔ سطراں میکوں یاد ہے۔ صحیح، صحیح، صحیح۔ الفابیٹیکلی، مطلب، ہاں، ہاں۔ سارے میکوں جیویں یاد آندے ہن۔ صحیح، صحیح۔ او فرمیندن کہ چرند پرند حیواناں کوں رب نال پیار دے پالے۔ شاہد، شینہڑی، شکرے، شاہین، شیرک، شیر، شغالے۔ کوئل، کونج، کنجشک، کبوتر، ککڑ، کوے، کالے۔ کرم، کویلی، کمے، کرڑے، کرڑیاں، کھنڈ، کھنڈیالے۔ ݙیݙے، ݙر تے ݙانور، ݙاچی، ݙینبھوں، ݙنگ ݙکھالے۔ پدم، پپیہے، پاٹے، پاڑھے، پاک پیا خود پالے۔ لٹھے، لالی، لچ، لنگور تے لومبڑ نول ڄتالے۔ کل خدا دی خلقت دا سئیں انت شمار محال۔ زوردار تاڑیاں سئیں۔ اللہ تعالیٰ غریق رحمت کرے سئیں۔ کیا بات ہے۔ کوئی سطر ہی یاد۔ واہ، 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 واہ۔ مطلب پورا ہی آیا۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ دوستو، تے چھیکڑ دے وچ اساں دلکش اسلوب تے سوہݨے تے من موہݨے لب و لہجے دے شاعر، استاذ الاساتذہ، سئیں مخدوم مصطفیٰ خادم صاحب کنے اساں انہاں دا کلام سݨدے ہیں۔ تے تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو، تمام دوستاں کوں اساݙی بزم دا حصہ بݨاؤ۔ تے اساں مخدوم مصطفیٰ خادم صاحب توں انہاں دے دلکش تے من موہݨے لہجے دے وچ انہاں دا کلام سݨدے ہیں۔ سرکار۔ صحیح۔ بس ایویں دوست چونکہ غزلاں سݨیندے ٻیٹھن۔ صحیح، صحیح۔ تے ساݙے ایویں ٻڈھے ٻڈھے لفظ۔ بسم اللہ، بسم اللہ۔ عطا فرماؤ۔ چھوٹی بحر، ہݨ جیڑھی حالت وچ گزردے ودوں۔ صحیح، صحیح، صحیح۔ کہ جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے۔ اچھا۔ چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ واہ، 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 واہ۔ واہ، جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے۔ چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ بار چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں۔ بے مہارا ودے، بے پلہاݨا۔ بہت اچھے، بہت اچھے۔ جیڑھا سینے دے وچ ساہ سماݨا ودے، چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ بار چاوݨ دے دعوے کریندا ہا ٻہوں۔ بے مہارا ودے، بے پلہاݨا ودے۔ اور شعر ݙیکھسو کہ سر تے اسمان چیندا ہا ہر ڳالھ تے۔ اچھا۔ سر تے اسمان چیندا ہا ہر ڳالھ تے۔ سروں ننگا ودے، پیروں۔ سر تے اسمان چیندا ہا ہر ڳالھ تے۔ سروں ننگا ودے، پیروں راݨا ودے۔ اور اونکوں پھلیں دی چادر کڄیسی کݙاہیں۔ اونکوں پھلیں دی چادر کڄیسی کݙاہیں، جیڑھا کنڈے تے کیتی ٹکاݨا۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ پھلیں دی چادر کڄیسی کݙاہیں، جیڑھا کنڈے تے کیتی ٹکاݨا ودے۔ کتنے لوکیں دا مقروض ہوسی پتے۔ کتنے لوکیں دا مقروض ہوسی پتے۔ جیڑھا اللہ دے ناں تے۔ ہائے۔ واہ، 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 واہ۔ کتنے لوکیں دا مقروض ہوسی متے، جیڑھا اللہ دے ناں تے ٹکاݨا ودے۔ اور بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن۔ بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن۔ چندر چندرا ودے، سجھ سیاݨا۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ کتنا خوبصورت انداز ہے۔ واہ، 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 واہ۔ بھا کپاہ دیاں نشانیاں نشابر ودن۔ چندر چندرا ودے، سجھ سیاݨا ودے۔ واہ۔ اور ایویں ہر دور سݨدے ہیں کہ میں اوندا احتساب کرساں تے او آہدے میں اوندا احتساب کرساں۔ اوں تناظر وچ محسوس کرساں۔ صحیح، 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 صحیح۔ کہ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پونے۔ ٹھیک ہے۔ واہ۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پونے۔ کیندے کیندے کنوں کون کاݨا۔ واہ، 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 واہ۔ شیشہ ݙیکھن ݙکھالن تاں سدھ پونے۔ کیندے کیندے کنوں کون کاݨا ودے۔ او کیندے کیندے کنوں کون کاݨا ودے۔ چھالے میندی تے تھل سیجھ خادم دی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ چھالے میندی تے تھل سیجھ خادم دی ہے۔ سر دی سختی کوں سمجھی سراݨا ودے۔ کیا بات، کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ۔ چھالے میندی تے تھل سیجھ خادم دی ہے۔ سر دی سختی کوں سمجھی سراݨا ودے۔ جیڑھا سینے دے وچ ساہ سواݨا ودے۔ چیݨا چیݨا ودے، داݨا داݨا ودے۔ کیا بات ہے۔ اور او محبوب ہے، اوندی مرضی۔ محبت گھٹ گھݨی ݙیوے۔ محبوب ہے، اوندی مرضی۔ محبت گھٹ گھݨی ݙیوے۔ خدا تاں نہیں حیاتی دی سہولت آݨے۔ محبوب ہے، مہربانی۔ محبوب ہے، اوندی مرضی۔ محبت گھٹ گھݨی ݙیوے۔ خدا تاں نہیں حیاتی دی سہولت اݨ ڳݨی ݙیوے۔ شعر ݙیکھسو کہ جݙاں معصوم پپلی تے ݙکیجے ہنج ایویں لڳدے۔ جݙاں معصوم پپلی تے ݙکیجے ہنج ایویں لڳدے، جیویں کوئی ٻال دے سر تے پڑی رکھ پنج مݨی۔ کیا بات ہے۔ مݨی۔ جݙاں معصوم پپلی تے ݙکیجے ہنج ایویں لڳدے، جیویں کوئی ٻال دے سر تے پڑی رکھ پنج مݨی ݙیوے۔ اور شعر ݙیکھسو کہ جے کوئی منظر نبھی لبھدا تاں اکھ تے رنج کیوں تھیندی؟ واہ، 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 واہ۔ جے کوئی منظر نبھی لبھدا تاں اکھ تے رنج کیوں تھیندی؟ کیویں ویران ویڑھے وچ ٻہاری ہک ڄݨی ݙیوے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ ہاں۔ کیویں ویران ویڑھے وچ ٻہاری ہک ڄݨی ݙیوے۔ اور حالات کولوں تو گزردے ودے ہیں تو انہاں اتے نظر ہی ہووݨی چاہیدی ہے۔ بالکل، بالکل۔ کہ جیں رنگ وچ بھنگ پاتی ہے، اوندی مرضی منیسی ہݨ۔ ٹھیک ہے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ جیں رنگ وچ بھنگ پاتی ہے، اوندی مرضی منیسی ہݨ۔ او کہیں کوں چھاݨ کے ݙیوے یا بھاویں اݨ چھاݨی ݙیوے۔ واہ، واہ، واہ۔ رنگ وچ بھنگ پاتی ہے، اوندی مرضی منیسی ہݨ۔ او کہیں کوں چھاݨ کے ݙیوے یا بھاویں اݨ چھاݨی ݙیوے۔ نماݨے دل دا کیا پچھدیں؟ ہائے ہائے۔ اوندی حسرت ہیسی جیرھا۔ ٹھیک ہے۔ نماݨے دل دا کیا پچھدیں؟ اوندی حسرت ہیسی جیرھا۔ نہ سیوے زخم سینے دے، نہ چولے دی تݨی ݙے۔ واہ، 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 واہ۔ نماݨے دل دا کیا پچھدیں؟ اوندی حسرت ہیسی جیرھا۔ نہ سیوے زخم سینے دے، نہ چولے دی تݨی ݙیوے۔ کیا کہنے، واہ۔ خصوصی توجہ چاہسی۔ بسم اللہ، عطا کرو۔ کہ جے شوہ وچ لہہ چکیں خادم، صدف دا ظرف۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جے شوہ وچ لہہ چکیں خادم، صدف دا ظرف پیدا کر۔ جگر دا چاک چوکھا رکھ، متاں قسمت کݨی۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ جے شوہ وچ لہہ چکیں خادم، صدف دا ظرف پیدا کر۔ جگر دا چاک چوکھا رکھ، متاں قسمت کݨی ݙیوے۔ واہ، واہ، واہ۔ مہربانی، نواز شاہ عنایت۔ واہ، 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 واہ۔ تے اتنا سارا اساں کلام، سوہݨا کلام سݨیے سے، اور جیڑھا تھکیڑا ہا، او لہہ ڳئے، جیڑھے ویلے ہک ہک دوست کوں ایویں سݨدے آئے ہوں، سݨدے آئے ہوں، تے چھیکڑ دے وچ انہاں دے استاد محترم کوں سݨیے سے۔ سارا تھکیڑا لہہ ڳئے۔ اور اساں اتنا سفر کر کے آئے ودے ہیسے کہ جیڑھا یقین کرو جیڑھے ویلے میں آیا نا، ایویں کمبدا ٻیٹھا ہم کہ پتہ نہیں ہݨ پھڑکداں۔ لیکن یقین کرو، اور میری کیفیت تساں ݙیہدے پئے ہو، ݙو ݙو ترے ترے، پتہ نہیں۔ محبت ہیں سئیں دوست، سارے آپ استاد ہیں، سارے دوستانہ مشورے ہوندے۔ واہ، واہ۔ اچھی ڳالھ ہے، زندہ باد۔ اے وی استاداں دی کسر نفسی ہوندی ہے سئیں، اعلیٰ ظرفی ہوندی ہے۔ سارے انہاں دے شاگرد ہیں، انہاں دے ٻال ہیں اساں۔ ہک وسوں سئیں انہاں دا ٻال ہے، انہاں دا شاگرد ہے، اور میݙی خوش بختی ہے کہ ݙیکھو میں اڄ استاد الشعراء، استاد مخدوم مصطفیٰ خادم صاحب کول حاضر ہیں تے اور میݙی کتاب دی انہاں جیڑھی رونمائی کیتی ہے، گھنڈ کھلائی کیتی ہے، میں لکھ لکھ شکرانے ادا کرینداں انہاں دے، اور جیڑھے سارے سنگتی دوست آئے ٻیٹھن، انہاں ساریاں دا وی شکریہ۔ تے انشاءاللہ ولا ہک نویں چہرے، نویں فنکار نال ملسوں۔ تے جتھ پیر ہووے سئیں، اتھ خیر ہووے۔ رب دے حوالے، اللہ نگہدار۔ واہ واہ۔